su-aashanna waxay odhanaysaa saaxada dacwadda waxaa jira shubahaad fara badan oo marba marka ka dambaysa qaarba qaarka ka dambeeyaan ay soo cusboonaanayaan, marba marka ka dambaysana qaar cusub la keenayo. Marka qofka salafiga ahi sidee buu iskaga ilaalin karaa shubahaadkaasi, uu naftiisa ugana difaaci karaa, iskana ilaalin karaa? Jawaabtu waxay tahay, wuxuu shubahaadka iskaga ilaalin karaa inuu marka hore aqoon u yeesho, yani shareecadii oo cilmi naafica waa inuu markaa bartaa, cilmi ka daafacaya shubahaadkii iyo ishkaalaadkii waa inuu markaa waxa weeye u bartaa cilmi saxiixa, waana kitaabkii iyo sunnadii inuu aqoon yeesho. Waxaa laga sheegay bacdu salaf inay yidhaahdeen shubha kastoo soo baxaysa ilaa yowmi alqiyaama qur-aanka waxaa ku sugan wax radinaya oo burinaya ayaa ku sugan. Ji'naaka bilxaqi wa axsana tafsiira, xaq baanu kuu keenay. Kii ugu wanaagsanaa xagga markaa tafsiirkii caddayntaanu ku keenay waa qur-aanka. Marka kullu shubha soo baxaysa ilaa yowmi alqiyaama alkitaab wasunna waxaa laga helayaa jawaabteedii haddii loo aqoon yeesho. وربما يعيزنا الطلاع لكنه ليس له امتناع وحلا غا يابا انو انو غران وينو اقونتينو اني كوبنتي درادي لكن عيد غرانيسا هدي اي يعني هلي لهي كتاب كي السنه وحي كهلي لهي ان جوابتي شبهدا لو برين لها الا غا جوابي مركا وا ان مركا لو اقون يشا علمي كان لو دافع ومد لباده وين شبهات كان لا فغادا اصحاب الشبهات كان لا دهرادا waan la dhegaysan oo la dhikraarin. Arbaabu shubahaadka in laga fogaado adiladay culimmadu ka qaateen oo nabigu calayhi salaatu wasalaam waxa uu yidhi man samica dajaala falyan'a canhu, man samica dajaala falyan'a canhu, man samica dajaala falyan'a canhu. Riwaayada imaam axmed saddex goor bay ku celinaysaa, laakiin taabi daawuudku hal mar bay sheegaysa. Kii dajaal maqla ha ka fogaado, kii dajaal maqla ha ka fogaado, kii dajaal maqla ha ka fogaado. فوالله إن الرجل ليأتيه وهو يحسب أنه مؤمن فيتبعه لما يبعث به من الشبهات. نبي قوحه عليه الصلاة والسلام الله بان كل أرطي نكو حو التقيا دجال إصغوا إصم علينا يا إنو مؤمن يهي مركزون راعي شبهات كو سيد ديني يدراد دين أو نكا قد رأي شبهات كو سيني فربضيه يدراد يدبون راعي. حديث كان الشيخ الباني وقوين يا وصحيحية علماء كان وصحيحية وحديث كان لقدر يشذي in arbaabu shubahaadka oo dhan laga fogaado dajaal ha ku saabsanaado, laakiin cillada waxaa laga qaadanayaa in wax kasto cid kasto oo shubahaad ay ku sugan yihiin in laga dheeraado, ahlbidca laga fogaado. Ahlbidca in laga fogaadana waxaa ka daliishaday culammada raasikhiintaaba ka daliishaday qadiiman wa xadiisan. Waagii hore waxaan arkay ibnu cusaymiin oo ka daliishanaya shuruuxdiisa ictiqaadka mid ka mid ah, inuu sharxa lumcatu lictiqaadka yahay ama mid kaloo shuruuxdiisa ka mid a ayuu ahaa ayuu dalishada xadiiskaas. Laakiin kadib mar dambe waxaan arkay in culammadii markaa hore qaarkood ay u dalishadeen xadiiska laftiisa in halbidca laga dheeraado laga fogaado. Waxaana ka mid a ibnu batat alcukbari oo culamaa u qarni raabic ka mid ahaaday 478 hijriga dhintay ayaa u dalishadeen nafs alxadiis, xadiiska laftiis, istidlaalka laftiisa u dalishay. Maxay ugu dalishanayaan? Xadiisku dajaal buu ku saabsan yahay, dajaalna waa gaal muslim ma maa miskiin muslim ah wax ku qalloocdeen oo bidcoole ah in laga dheeraado laga fogaado isagiiyo dajaal maxaa ka dhexeeya? Ma baynahu bayna dajaal? Waa su-aal la isweydiin karo, istidlaalka culammadu isu yahay. Jawaabteedu waxay tahay, haddaan arrinkaasi tawdiixiyo, ujeeddada loo yidhi dajaal uga dheeraada waa maxay? Ma shay macquul macna aba macnaha sidaa loo yidhi la garanayo, mise waa shay tacabudi ah oo macnaha sidaa loo yidhi aan la garanayn? labada waa iyama alawal waa ka hore waa inuu macquul macnaa yahay oo macnihiisa la garanaa. Tacabudi maaha shayga aan markaa la garanayn, xikmada sidaa loo yidhi ama cillada loo yidhi aan la garanayn baa waxaa la yidhaahdaa culammadu waa tacabudi, yani xikmo malaha maaha, laakiin waxaa loo jeedaa inagu ma garanayno. Marka waa shay macquul macna ah, waa maxay? Xadiiska laftiisa laga fahmayaa macnaha, fawallahi ina arrajula la yaatiihi wahuwa yaxsabu annahu mu'min fayattabicu lima yabcasu bihi min ashubahaat. Waa nooca la yidhaahdo al-imaa waltanbiih cala alcilla fii cilmi alusuul lagu yidhahdo, in xukun lasoo sheego deedna markaa waxa sababtii laga daba keeno cilladii ama sababtii, cilladuna waa sababda munaasaba raacday, waa sabab munaasaba raacday. Wa cillatun turaadifu sabab walfarqu bacduhum ilayhi qad dahab. Marka cilladii maadaama ay tahay
وإن شبهات وحلمين أيو لغو كتسو ما أيو الدجال الساحيبية هاي آودت باللو يلي أغرد إرادة مركا إلا دي سان نغطي إلا دي سمع إلا كقارب الدجال إلا خاص أهو الدجال كو خاص ميا يستوى إلا عامة الثاني وكالباد وإن إلا عامة هذا هو حكم كمرك اللفظي سو خاص يهي لكن إلا ذا حكم كاللو شيء يهي إلا عامة إلا عامة وحلا يقالنا حكم كونه يسقنا عام نغنايو بعموم العلة لأن الحكم يدور مع العلة وجودا وعدما وحكم كعلة ولو وريقة يتشوق الثانية مغران شبا سيدا مركا حكم كعلة ولو وريقة يا هدي علة خاص تهينا حكم كخاص ولا نغنايا هدي علة عام تهينا حكم كعام ولا نغنايا وقد تخصص وقد تعمم لأصلها لكنها لا تخرم وادع ذا علة حكم عام أهنا خاص يشو مركو إلا خاصة كحدنا هذا ليلة هذا خاص بو نغنى إياه إلا ذا خاص كي وكحدين هاي دردي وانا دع ذا حكم لفظي قيسو خاص يا هاي إن إلا ذا عام يا شادي إلا ذا عامتها مركو إلا عامة ساساوة ما دام الساس هاي أهل بدعة وحوصو ناتي شبهات لقو كتسومي كري وحكو كيدين كران أجادد إيا السنة إيا طريقة حقا ضدك كقل ليحين كران ساساوة حكم كوحون غني حكم عام مركا استدلالك علماء قواعد عين كاسا يساء قولي سي ساسا ودي وإن لقف قادة دتك أهل البدعة وإن لقف قادة دتك أصحاب الشبهات كا وإن لقد إرادة مثل الجليس الصالح والجليس السوء كحامل المسك والنافخ الكير المرء على دين خليلي فلينظر أحدكم من يخالله هذا مرتا وقد نزل عليكم في الكتاب أن إذا سمعتم آيات الله يكفر بها ويستهزأ بها فلا تقعدوا معهم حتى يخوضوا في حديث غيري كفرها قصر صنات لكن على مدى وحي لأن كل آية نزلت في الكفار فإنها تجر بذيلها على عصاة المسلمين ونصيبا يعيدك كوي يرانا ينبالغت الماما يا ساساود بكتب فتاصيل أدكو أركيسا وحلقا قادنا يا آيات أهل البدعة إن لقف قادوا إن أهل العلم قلت الماما يا أنا آيات سورة النساء فلا تقعد معهم حتى يخوضوا في حديث غيري أضمارك ساساود السلف كواتي كف قان شرين شبهات كنا أي لقهو ذكا إلى شن شرين بعض السلف انت الى هذين بعض السلف انت لقوا يلي اسمع مني كلمه ولا نصف كلمه حتى كلمه نسكت كان مقلي معي كلمه شفكت كان مقلي معي كذا قسم ان هذا العلم دين فانظروا عمن تاخذون دينكم يا انا حويه وحيرون شرين القلوب ضعيفه وشبه خطافه قلبي يد وتقدر يهن شبه يكون ودفس بديهن ضمرته وموضوع بلارن اعجرت كل محاضره واختي هريت شيدي الشيخ عثمان معلم محمود وكصاب سنيد عنوان كاس القلوب ضعيفة وشبه خطافة ذهبي أيانا مركز مركز وراء عبارة مركز السلف ككسر النقلية وإلى أكثر السلف حيكسرنا على هذا التحذير ويقولون القلوب ضعيفة وشبه خطافة مركز نفس العنوان أي يكرر عنوان المحاضرة وقت هرو كل تشيدي وأنا مرينا يا كل وبصيدة ديني كنشرته ساسان كل فلين مركز هلون نقضه مركز ساس أودد وإن مركز روح علمي السنة ودسا وحنا لو باهي هي الشبهات كإلا الدراسية وشوابها الصح ذا اللي قد شوابه لا أقويش وحيب باهي هي اللي يردو تطعيم تلال كورونها تلال كيس ولا يقان سما يا ما قاسين كورونها تلال كيس ولا أظن ميدان قادم يا وعي هذا وحنا لو باهي هي تلال كيس سنة ذا إلا قاتو وبدعوين كتلال لقاقبه يا بدعوين كإلحاد ك iyo shubahaadka kale markii sa aqlaaniyada shubahaadka calmanada shubahaadka waxa weeye yaani faraha badan ee kala duwan ya shubahaadka khuraafada kullu dalika waxa loo baahan yahay laga talaariin kutubaha ka waranta oo shubahaadka jawaabtooda culimadu ay kaga hadleen waa in la diraasiya wadaga inu joognana kulli ilhaadkii waa soo kordhaya baladada gaalada ayuu ka soo faafaya laakiin maadaama yaani عالم كان هذا سكفر فرمي وآدي آد أفر بضطي واحد دعضا مركز بلاد كي إسلام كان مركز إسو قاران أو أفراد مركز وحوي من أبناء البلد آمال والباء إن لغيه روحي مركز كساموذي هذا مركز كوي دبدا تقي ويدعي كرتين يستون نقضان كوي تشوغنا قاربا كو مركز ساموذو ملحاس مركز وحوي لغب صدي ما تريتين صومالي الشيعة هذا واتشيران قرف صماري كوه الله يوشيعة شرة وتشيعي باطل كي شيعة أدو داي هذا مرته
waxa jira qaar ilhaadki u dooday walaa anigu markaa waxa maba yaqiinsan ama wax shakisna xiraas galeen shubooyinka waxa laga jawaabayo waa in marka la bartaa waa in kutubaha ku saabsan marka waxa la akhristaa ya taalacdan ya dadka si looga saari karo qofkana aan lagu saameyn lahayn waa in loo aqoon yeeshaa shubahaadka khawaarijta kuwii marka waxa mu'tazilada kuwii jahmiyada kuwii murji'ada kuwii suufiyada يعني كوي مركا وحي حزبية ذا كل ذلك وحوية وإن مركا الله أقوم يشاء شوابها لقيت شوابي وحي دريشان يان وحي عسكان يان يا وإلا برتا مركا وحوية مركا أشياء ذا بدعة ودو ذيان وحي إليه الاستدلالات أي وحي دريشان يان حال لقيت شوابي استدلالاتك تطعيم باللبه يا طلال يا أو ريال نبر وقيا هاي مقا قبيالي مهما هيا ذا صمال ذا يا hadii laakiin qofku marka waxa isagoo aan ka warqabin in nambar ku soo maqan yahay halkaas uu laga dhufto ya qadaadka waxa laga yaabaa inuu ka gabo laakiin nambarka haduu ku soo socdo haduu og yahay kuma gagabayo markaas waxa la yiraahdaa awriyaal nambar uu og yahay ma gagabayo waxa loo baahan yahay shubahaadkaas iyo jawaabahooda iyo waxay dariishadaan ba marka hore waa in la ogaadaa oo jawaabtina ay la socotaa way shubhada aan la sheegin سيدي وحوي الرازي وكره وين الله الصمين فقر الدين الرازي علماء قاركود وحيد هذه شبه هذا النقض أي الشيغا شوابتنا وأما هذا شبهات المعتزلة لقيا بين الشيغ مركز نوح والشيغا يا سيدي وحوي قبضنا يهود دوضان حيو دليشنا يعني حيو عسكنا يعني أيو أيو مركز آذ قلنا نحن نحصنا يا حتى سيدي قاركود والشيغ كريم المعتزلة كم إذا شوابتنا مركز قاركود وأما هذا أنا نقض بحين تنوع سوى غلط وطريقة قلدم صح ذو واحد تهاي هديش شبه هلا الشيء جي وإن شوابت هذه لصعتها يا شبهات كنا الله بومبوني وحي عسكذان وحلقت شواب يا وإلا الراعية مركز طلال كاس وحوي أدي أد بمهم وياه هاي وإن مركز شبهات كنا طريق هذه لقف هذا لسك إلى ليا يعني شوابه إذا لقت شوابي للدراسية لقها لقى إلى الشدا أصحاب الشبهات كلا قد يراد لقف هذا يعني مركز تاسية ذوي نادر وجود ذلك الله هنا وإلا برياء الصبيتان كلاك برياء يا مقلب القلوب ثبت قلبي على دينك يا مصرف القلوب صرف قلبي على طاعتك يعني الدعاء ذا وإلا وجود ذلك الدعاء آدي آدي مهم وطحي حيث أرنين هذا هو حوية مركز عقل قاقا يدكا قاقا يمسكح ذا ذا آد أفي عن سأساود ذا وحسكو كدين مايان إسكال لقيسو لا عندنا مسكح بضن عندنا ذكا بضن أياكو كتسونتي هاي علماء ذو الشيء أنا بالوفاء ابن عقيل الشيخ الأورنشري كان من علماء الحنابلة علماء ذا حنابلة كم يظهر نمن معتزلة اللغة تقوي وأنا ما كان كف هو يسقي لالي مركز ما يقلت كذا وقرننا لكن واحد دوننا وناجي ذا أي حيان وحكم إذا يعني كف إذا يسمنا أنا وكتحدير إن هذا أنا خلت كذا نفس الإشكال بما أنت لأن هذا قارك ذي يدو أكون تسيئني قرسيسني سو عالم بوها عالم من العلماء قلت كذا وقرننا بولي bal iyo qaar kooda xataa marka waxa ay cid qaldan waxay ku qaldantay aan wada garanayn ayaa koonaysa ma ay cid walba iska dhigays hada qarad tarjun najata walam tasluk masalikaha in safinata la tajri ala alyabasi waxaad rajaynaysa nabadgelyo wadadi nabadgelyadana maad qaadin in safinata la tajri ala alyabasi doonidu meel qalalan kuma socoto biyo u baahan tahay dad bay ku sabaysa dad meel saxra ah dhigtaa tirada doonidu hayla socoto masacans ya هديو حوية مركز الغوشة قال له بالطريق الطريقنا ويا هاي طريق خطر أه أو يعني مركز خطر أي كوج يدامين وكور يتسيه لبحية أي شو قال شفت أي شوكتو يا مصصلي خطرتها أي طريقة شو قال كبرياش يا أي شو قال يا وذكره آمن أه لا والله طيب هذا قاضي له وروا كنا بتقول يا نقول كمان سك قاضي ما رنسا عقله ما كان صنيع إنه حوية مركز اللي هذا وضده أما هل كذا قاضي ما كان صنيع عقل عقله وحو كان صنيع ودد السلام هذا إن لقاضه تاسو كان صنيع ساس أودد وين مركب وحي لقف هذا واللي سكتشرا يعني وحوي ماشى خطرته وين سكتشرا أبو الوفاء ابن عقيل اللي ما كبر لو قتها قوي وحو قالت كذا وقرن لكن وحى كلا علوم تعقل جاي هيان وصول كي يبكو شيء جناين ومرهص أيا كفى إيدي سن إنه سك إلى ليه ودوني قال ددو ذا لكن سك ما إلى لي كريم يا ويقفك هدي بدوين لا نحلقه طباشة هبي قاني انتو طبالا كرا ديمك قفك لقاضه يعني حوية نيكي وحريف بكي هاي طباش
لكن خارجية دار كما تشوغة برتن كالجي بدوين إلا أنتو الدبالان كرا والدار يا صومة موجودة كرا أنت الدبال يقام بقرقونتي تصفر بضن بقرقومة ومركب دبال يقنا الغريق إلى متى يصبح إلى قرم الدبالا يا ساس أودد يعني واحد عضي إنه مركب مسائل كم إذا اعتزال كأنه راعي أو كتسومي ساس أودد أدي أدي لسي كرا حديث كان دسك قاركوضة يسوقاتان أو صروريه ذا قاركوضة يدري شدين عد والبوالة لقيسن كرا يقول صابصان قد صدقك وهو كذوب شيخ الباني بقى لو يدي مركي وحوينا يدري شدين بعض الصروريين إن عد والبوالة لقيسن كرا مركز الجور دتك قاركود وحيدري الشدين قد صدقك وهو كذوب الشيطان كما دام النبي يقول عليه الصلاة والسلام رمبك وشجعي سقى بين بضناءه ودع علم لقاقات الشيطان كي صحه إن عدوى بعلم لقاقا ذنكره شغلبان وحيد التسوح يتوين باب اتباع المتشابهات ومن باب اتباع المتشابهات ومتشابهات هي الراعي وينبون عشارة يا آيات القرآن كا والذي أنزل عليك الكتاب منه آيات محكمات هن أم الكتاب وأخر متشابهات فأما الذين في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنة وابتغاء تأويله هو قلب هذا الزيغ إلى شد قصه أنت يوحي الراعيان متشابهات كالراعية واجب كنا محوها والرد المتشابه إلى المحكم متشابه إن محكم كاللعلي نصوصي أن نصوصي أقريب أنا محكم كأه تنفت هذا الدليل وقمت شروع ويا أبو هريرة مركا مقاضا مسألة مركا أوشيك الشيطانكو إلى النبي قل سحقري مقاضا مركا النبي قل كقاتي الشيطانك كمقاضا ورما فانتين يا يعني أبو هريرة وحو وحو الشيكتين وح إبرا يأنفع زعنا وحو الشيكتين يا إنو وح مركا وحوي يأنفع يأنفر يسا سنقول زعمي بكعبرة مركو النبي قل عليه الصلاة والسلام قد صدقك وهو كذوب مركا سو مسألة قاتل مركا أخذ من النبي لا من الشيطان وقوقات السحقرين انت النبي السحقرين وقوقات مركا الدليل وقوما تشرو وإلا يأرون يمحو الشياطين تعلم والله دون انكرا أما قال ذا يهودي النصارى ذا علم الدين ذا والله قاد انكرا والله قبر انكرا قف ولو علم الشيق يبا والله قد يسن إياه يهودي هو الشيطان إنسي الشيطان كإنسي قام الله دورنا يا علم الدين isaga maro loo rixlay sanaya waxa jira niman waxa weeye mustashriqiin loo oran jiray ba jira oo gaala oo diinka bartay ma loo doonayo cilmiga ma cilmiga laga qaadanayo maamuun ma in hada cilm diin fanzuru amman taakhuduna diinakum samad bixiya in kaska ka toronaysa kabihi salaaga umar maxaa laga sheegay inuu yiri la yahdukum waqad dallu idin hanuunin maayan iyagu iyagu anbaday oo lumay idinka idin hanuunin maayan ya لقد ضل من كان العميان تهديه وكشاعر كورناي وأن بضوا اللميك مركا وحوكو عندها لأي هقيان أعمى يقود أعمى مدن دليها دو عنده مدن دليها هقو محوفا يديني دو مرش مرش حيكون نكتا محيسا كن نكتا وقصصوا مريضا إلى هذين ورابا هشيبوا دونين أسوا قدلون نفكي نركتبوا سوق يعني مركا كسوا الدايي هشيبوا مركا يسا مركا سوق قدلي labadii markaa waxa uu deeyay markaa uu doonayaa in uu shakhsiyo taana markaa nirigti wuxuu goostay dibnihi qam ashina aan radi goostay maana si soo gudli rasay dro murush marash maxay ku nuugtaa yaani dibnaba ma lahayn maxay ka nuugtaa candhaba ma lahayn nasoo mar candhadii waa goostay u cunay ya murush marash yaa lagu wareegay wallahu aalam.